زیرو گوا حمد و ثنا دے ہرژا ہمارگیس گوا۔ سُو نہ ژوخ میدپی دے رگیل پونی رگیل پوا۔ کھولدا نہ چوخ جن و انسو ہور ملک کُن۔ سنخ نہ منزون نی مل دگنا چوخ زیرے کُن۔ دنیا دی یلدن بچی تو خسوے دے رگیل پو۔ چوغی دومبا ژھرنگ سنگل تے دے رگیل پو۔ شگر گو فیوخ پو چِگی تو روزی خرل کھن۔ ن٘یا ژھرمہ نہ ژھُن ژے چِگی تو تھیاق کھن۔ کھُوری شزدے شکولی برکتی کھہ۔ دنیا ژنگ بیاس نبی نوری اودی کھہ۔ درود ستونگ تنگسے برنا میں محمد۔ زرن ستونگ ستونگ سلام بر آل احمد۔ فُورے سمبے بیاسے تھون سامری کھہ۔ بوسن بُلُو بُلُو بیاسے ستودو کی شری کھہ۔ دنیا دینگ اِن دیرینگ ژھد کھہ رگن٘وے جق۔ سکے جق اِن ہادی مہدی برحق۔ کھودی برک اللہ قائمی یون دو عالم۔ خنختنی کھہ یود لوسے دغسن سنہ خنم۔ سپرے یود پا فری کھوے نور اود پو۔ خسلن چی یود دنیا لا چھوسی لم پو۔ بیاسے جوے حجت آخر لہ ن٘ا سی۔ خپیرونگ تنگنُوک تا ن٘ا کھو کھولبو گغسی۔ سلام اے قائم آل محمد۔ گل رعنائی گلزار محمد۔ امام دین دنیا انس والجان۔ بیاکھن برفس دنیا دینگ کفر و ایمان۔ ن٘ا اونگسید بیا لہ گربشد یاری رگیس گوا۔ زیرن ادرکنی یا مولا و آقا۔ دنیا دینگ گو یری فیاق پو تھونگین یود۔ تھونے دجالی کنگ سکین کُن فرن یود۔ مسلمان فچونی بید تقلید شیطان۔ ژبا مید دو فریا میونی قرآن۔ چھڑور ژہمی خبر مید پا کھورد میونگ۔ کھورد فیغرژی سی ملا بین ایتو خلونگ۔ عبادت بیودوسے میونگ لب جدے مید۔ عبادت بیودوسے لس ن٘ن کُنِنگ ہرژید۔ مسائل تخ بروس کیور ཐོན་ནོ་འདི་ནམ་བཟོ། ད་བོད་ཨ་ལི་མི་རྣམ་པ་མིར་ཀུན་ལ་སྨོན་ནོ་མོ། ཤ་རི་ཨ་ཏི་ནུ་མེད་པོ་བེ་དབ་ས་ལེ་ན། མི་བེ་ལ་ས་ཀུན་མྱོང་ངི་སི་བེ་དབ་ས་ལེ་ན། སྟྲུང་ད་ཀོ་ར་ཨ་ནི་ཧོ་རོ་མད་པོ་ནི་བཟོ་ཡེ་ག། ད་ང་ད་བཟོ་ནོ་ཁྱོང་ས་ཀོ་ར་ཨན་ཡག་སེ་གོ་ཡེ་ག། ཀོ་ར་ནི་ཡེ་མ་ལ་ཡོད་ཨ་ཁ་བ་ར་ཡག་སེ། ཀོ་ར་ནི་ར་ལ་ལྟ་མེད་མྱོང་ནི་ལོག་སེ། ཙོང་ངན་ཁོ་རོ་ན་རེ་སུ་སུ་ཨ་ཡ་ཏེ་ཀོ་ར། འདི་ནམ་ཟི་མྱོང་ནི་བེ་དེ་སྟྲོག་ཁོའི་ཁ་ཀོ་རུ་བ། ཨོང་དེ་སྐྱོ་ནོ་གོ་ལ་ཨི་དེ་མ་ཏ་མ་ལ་ད་མ་སེ། རྒྱུ་ག་དེ་ལྟ་ན་མོ་ལ་མལ་མལ་ན་ཕུ་ཆ་ག་སེ། ནི་ཕ་ཀོ་བོ་ཟོ་པོ་ཨིན་ཅོག་པ་རིང་ཅན། ཐུང་ང་དེ་ཁྲག་ཅིག་ཅིག་ཨز་མི་སི་ལེ་ཧེ་ཝན། ནོ་རུ་སུ་བེ་སི་ན་རེ་ཟོ་ག་དེ་གོ་ནི་སྡེ། གོ་ནི་སུ་བེ་སི་ན་མེད་ཁེ་ནེ་མ་དེ་ཅོ་ཀི་ཁོའེ། ཨ་ཏ་ལ་ཕན་ན་སུ་བེད་བུ་སི་དུ་ཤུ་མན། ཀ་ཀ་ལ་ནོད་ཕོ་བེད་ཕོ་ནོ་སི་རིང་ཅན། ནུ་རི་ལ་སེ་བེ་ཟེ་རེ་སུ་ཟེ་ན་མྱོང་ལ། ཟེ་རེ་དེ་ཤར་གོ་ལ་མྱོང་ནི་ཟེ་རེ་བོ་ཁྱུང་ལ། སུ་ལ་ཤར་ན་ཟུ་གེ་དེ་ནམ་ཟི་མྱོང་ངི་ལྟོས། ཚིག་དེ་བོ་ཟོ་ཧ་ས་དི་ཚན་ན་ཉིན་མེན། སྟོད་དེ་གདོང་ལ་ཀ་ཀ་ཟེ་རེ་ནེ་ཅི་མ་ང་མོ། རྒྱུག་བུ་ག་དེ་རྒྱབ་ལ་ཏ་བེན་སྟོང་ངོ་སྟོང་ངོ་པོག་མོ་ནོ་མོ། པེ་ནེ་ཏྲག་ཁན་ཀུ་ནི་ཏྲག་སེ་ཏ་ཀམ་བུ། ཤ་གར་གོ་མོ་ཐོང་སེ་ཁོ་ཕྱར་དེ་ལྟུན། ས་བལ་བེ་སོ་ན་ཤ་གར་གོ་ཕི་ཧུ་པོ་སུ་ལ། ཁྲེལ་དེ་ཕི་ཧུ་པོ་ཤ་གར་གོ་ན་ནུ་གོ་ལ། ས་ལམ་བེ་སོ་ན་ཁ་ཡི་གི་སི་མ་ཕྱ་ཁོ། ཇུ་ལ་མ་ཟོག་པོ་ལ་ཨེད་ཨོ་ངོ་སེ་སྐུ་ལ་འདི་གོམ། ཕྱ་དེ་དེ་ལོག་པ་ལ་གོ་ལོག་པ་རི་མི་ངོ་ནི། དཔེ་བེ་ནི་ཁོ་ར་དེ་གུ་ཏ་ནི་ཁ་རི་ཇུང་ནི། ཁོ་ར་དེ་སྨ་ང་ར་ན་སམ་དལ་ཉི་སི་ཀོ་བྲ་ག་སེ། ཆོ་སིང་མེ་དེ་པོ་ཙ་བེ་ནེ་སྙིང་ཁོག་པ་ཆ་ག་སེ། ཨ་ཏ་ཨ་ངོ་ནི་ཨེ་ཛད་ས་མ་ལུ་སུ་ཅང་། སྐྱུ་རེ་དེ་ཚར་མ་ན་སུན་ཅོང་ نی ایکھہ ہرمنگ۔ بُوژھا گونو مو گونید بُوس ترینگ ن٘ر بید۔ گونید بُوس ترینگ گونو مو بُو یوگر بین۔ ان٘و سترِنگ مونی عزت بیدی ژوئی کھہ۔ تبد خمونو مو زیرین چی اونگ نہ کھے کھہ۔ بیاچس بُوس ترِنگ کُنی بید بونگ پترغ سے۔ بیوگین ننگ کھہ موے نہ پردہ چغسے۔ اتا مِنگ موے لحاظ چنگ سا مہ یغپا۔ نوری روزی برولی ہرکن لا مہ بقپا۔ فشدید چونو چونو پو مِک سمی می کھہ کھیونگسے۔ کھورید رگیب رزین دخونو گوے کھہ نہ فنگسے۔ فچوسے کھورید اپیونگ چوق کھیونگ فی بخمو۔ تبد زنزوس کُنی دخ پونگ لخمونو مین۔ خپیرا کھونو خنم پلوخ پالا کھورین یود۔ نیما بخسل پو ینگ لا سا تھونگین یود۔ بیونگی لے گنگ می لزود عدلی خنمی کھہ۔ دنیا ژنگ بیاس یری نوری عودی کھہ۔ محب چِک تو لا یود۔ محب کُن چِک تو لا یود پیر گنگو ینگ۔ چوغی غدیانگ می خنمی شر بینگ مو ینگ۔ حسینی کھرخس دلین می وخ پورن سید۔ نیما نو موسینہ شربی وخ پورن سید۔ چھڑو دجال خیربی وخ پو کھوٹ سید۔ کفری رمبا چد پی وخ پو تھون سید۔ بیونگی لے گنگ می لزود غیبی فسیلینگ نہ۔ فیونگی لے خچس پا خوجہ مشکلینگ نہ۔ بحق احمد و مختار و حیدر، بحق فاطم و شبیر و شبان، بحق عابد و باقر و جعفر، بحق موسیٰ کاظم چھوسی ن٘ر۔ سنِنگی ننگ کُن گو چُک ایمانی کھہ، ینگ شُون چُک ن٘ئی کھوق پِنگی چھوسی کنگ۔ ن٘ا نہ زگا غد امام موسیٰ رضا نہ، امام محمد تقی رہنما نہ۔ ن٘ا نہ زگا غد امام علی نقی نہ، جناب شاہ حسن العسکری نہ۔ ن٘ئی ن٘یسپی کلق کُن ینگ دغ چوق، نوری روزی مرولی ہرکن کُن لہ بغ چوق۔ شہید کربلائی فشق نہ نزگت، حسین رگیل پوے ژھے جُو گی فیاق نہ نزگ۔ علمداری فیاقی فسق پونگ نہ نزگ۔ ردن سکومسن چِنگوین شاغا فونگ نہ نزگ۔ ن٘ا یا فیونگ ظلم، ن٘ا یا فیونگ ظلمی ظلمہ تیس کلینگ نا۔ تھینے ن٘یس پی چھُو دونگ سی فیونگ تھیلینگ نا۔ شبیہ مصطفیٰ اکبر علی فیاق۔ دکھہ سونگ پی نونو اصغر علی فیاق۔ جناب عون محمدی فیاق۔ جناب قاسمی بخ چس کُنی فیاق۔ ن٘ا یا لا دولت و ایمان عطا بیاس۔ یتی ژون کُنی کھیو روزی جزا بیاس۔ جناب دے زینبی دوم بونگ نہ نزگ۔ یلے یُول یُولی یُول سکور فونگ نہ نزگ۔ چتے ہرنا کھیر فیدے جونگ کونگ نہ نزگ۔ ظلمی قوق فیدے بولو قونگ نہ نزگ۔ شی وخ پِنگ نُو کلیمو ہرژے کھہ کھرق چُوک۔ ترا زوینگ نُو عملی جد پو ترق چُوک۔ ظلمی سترق فیدے، ظلمی سترق فی ہرژَمہ ربونگ نہ نزگ۔ سکینی ژھِک فیدے تھوس نونگ نہ نزگ۔ ناحق لا فوق فی تھور دے رگونگ نہ نزگ۔ ناحق چخ جِنگمہ لا تھون فونگ نہ نزگ۔ ن٘ا یا بیاس پی دعا کُن چِگی تُرژن چُوک۔ ن٘ئی کھہ ژحمہ ذات پو ینگ رن چُوک۔ خدا سکلفو ن٘ئی لق پی کھہ لدن چُوک۔ حسینی استنی زگوا خلنا خزونگ پو خلن چُوک۔ ن٘ا لا دوخ نارے خزر کھن چی مید سو۔ ایدانگ مید پا بیا کھن نی روخ چی مید سو۔ یعنی مدح و ثنائیں چھونی رگل چُوک۔ حسینی استنی زگوا خدونگ پو خلن چُوک۔